اے میں حسن حسین دا نوکر ہاں، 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 میں حسن حسین دا نوکر ہاں۔ اتھ بݨ کے گورنر آیا تے میکوں سلمان آہدن۔ تے میکوں سلمان آہدن۔ میں نوکر کوں پاک محمد نے، میں نوکر کوں پاک محمد نے۔ چا اہل البیت بݨایا تے میکوں سلمان آہدن۔ تے میکوں سلمان آہدن۔ نعرہ سݨا علی، شہنشاہ دے ناں دا بابا۔ اچھا، گھر دی ڳالھ ہے، کوئی میں تہاݙا اوپرا نہ ہاں تے تساں میݙے کوئی اجنبی نوے۔ اے ذاکر با نظر شاہ جی بے سرا تھی ونڄے، تہاکوں پتہ لڳدا ہے؟ لڳدا ہے؟ ساکوں ہی لڳدا ہے۔ حیدری۔ لوگ آہدن حضور مکمل تعارف، رہائش کتھاں ہے، گھر کتھاں ہے، اتھاں کیویں آئے وے، نظام کیہو جیہاں چلایا وے۔ لوگاں دے پاسے ݙیکھ کے پئے فرمیندن، وچ جنت دے اصل سکونت ہے، نگران حکومت ہے، وچ جنت دے اصل سکونت ہے، نگران حکومت ہے۔ ونڄو امن کرو نہ فکر کرو، ونڄو امن کرو نہ فکر کرو، میں اپݨا نظام چلایا تے میکوں سلمان آہدن۔ آہدن تے میکوں سلمان آہدن۔ ہاں، نعرہ سݨا علی، شہنشاہ دے ناں دا بابا۔ حیدری۔ تساں سوہݨا سوہݨا ہک قصیدہ ٻیا ہی پڑھدے ہیں بابا۔ اے صلوات سارے پڑھو۔ اے اساں دنیا دے وچ چݨ چݨ کے او رہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او رہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او رہبر بݨائے ہوئے ہن۔ اساں دنیا دے وچ چݨ چݨ کے او رہبر بݨائے ہوئے ہن۔ جنہاں ٹھوکر قدم دی مار کے مردے جیوائے ہوئے ہن۔ جنہاں ٹھوکر قدم دی مار کے مردے جیوائے ہوئے ہن۔ نعرہ سݨا علی، شہنشاہ دے ناں دا بابا۔ حیدری۔ ہر کہیں کوں اپݨے پیر سلامت، ہر کوئی اپݨے اپݨے پیراں دے جوہر ݙسے، تعریفاں کرے۔ ہر کہیں کوں حق حاصل ہے۔ میں تاں اپݨے پیراں دی تعریف کرݨی ہے۔ اگر چاہن زمین کوں کر تماشا، اگر چاہن زمین کوں کر تماشا، فقیراں کوں یمن دا شاہ بݨا چھوڑن، فقیراں کوں یمن دا شاہ بݨا چھوڑن۔ خدا دا فخر کیتا مختار، نہ کر تکرار تے من سرنا۔ ید اللہ بݨ کے کئی واری لتھے ہوئے۔ گزر ڳئے 39 ݙینہہ۔ نبی دی فوج لڑدی رہی، لیکن خیبر فتح نہ تھیا۔ 40ویں رات الامین دی رحمت سݨ، دستار لہائی، پیروں نعلین لہائے۔ پالے والے لڑاکے ایہے رہ ڳئے تاں بانگاں نہیں ملدیاں۔ خیبر فتح نہیں تھیندا، تیݙی بس ہے، میݙی تیاری مدینے دو۔ آواز چلی آئی ہے، مٹھا مدنی گھبرا نہیں، نادی علی آن، علی کوں سݙ مار۔ میری نویکلی مدد دا ناں ای علی۔ بابا جلی آکھا، نبی سوہݨے سݙا، علی خیبر اچ آیا تے وت ہویا کیا ہے؟ مارا مرحب دے وچ خیبر تے لٹ پئی ہے، مارا مرحب دے وچ خیبر تے لٹ پئی ہے، کھلا در قلعے وچ فوج ٹٹ پئی ہے، کھلا در قلعے وچ فوج ٹٹ پئی ہے۔ آکھن کافر اساں حاضر، اے زر وافر تیݙی خاطر۔ صحابی پئے لٹن بھڄ بھڄ، علی لنگر چلائے ہوئے ہن۔ صحابے پئے لٹن بھڄ بھڄ، علی لنگر چلائے ہوئے ہن۔ نعرہ سݨا علی شہنشاہ دے نام دا بابا۔ آہدا پیاں تھکی ہوئی چھتری شہراں دی، تے آ ویر دی نگری ڳئی اے، بیمار توں پچھ کے قبراں دی پہچان کریندی اے۔ اللہ میرے بھرا کوں زیادہ رزق حلال ݙے۔ مرحومین دے درجات بلند ہوون، بچڑے جیون۔ بیمار توں پچھ کے قبراں دی پہچان کریندی اے۔ بسم اللہ بابا، بسم اللہ۔ رنا کر حسین کوں۔ آہدا پیاں ڳل لا کے قبر عباس دی کوں ایہو ویݨ کریندی رہی اے۔ ݙسݨ آیا چن غازی ساتوں نکھڑ معصومہ اللہ بھائیں وسدے رہو۔ وت پڑھو۔ ݙسݨ آیا چن غازی ساتوں نکھڑ معصومہ پیا پڑھا۔ میں پیا آہداں آئی اے پیکے قبرستان دے وچ، ماء دی سال دے بعد، رہی اے بوسے ݙیندی قبراں تے، اڄ تھی ڳئے ہتھ۔ میرا تاں اپݨا گھر ہے بابا، میں تاں مکان ݙیوݨی ہے تہاکوں۔ شالا تہاݙے بچڑے۔ بی بی آہدی اے تیݙا زین ٹلہݨا نہیں بھلدا، نہیں بھلدا، تیݙی کیڑھی ڳل ہے جیڑھی توں نہیں ڄاݨدا؟ آہدے مہاری، راہگیر مسافر ہیں۔ ولا مار، جے زوار ہیں اٹھ ٻلہا، پردہ دار لہا، میں اڳوں ٹرداں، تساں پچھوں ٹرو۔ جیندی مزار تے آہدے ہو گھن ڄلداں، ماتم کرݨا وے نال کرینداں، غریباں دی غربت تے روندے ہو سامݨے ٻہو ذاکر بݨداں، غریبی سݨینداں۔ جیڑھے روندے رہندے ہو، ایہو جئی ڳل کیتی ہے۔ اصغر دی ماں محمل تڑپی ہے۔ ہکل مار کے آہدے مسافر پیاسے ہو، میں پاݨی گھن آنداں۔ میں بسم اللہ کراں۔ بابا اصغر دی ماں تڑپݨ لڳ ڳئی، آہدی ہے سجاد، جابر کول پچھ لے، ایں نگری دے رواج بدل ڳئے۔ نانا پاک پردہ دار پئے پچھدن، ایں نگری دے رواج بدل ڳئے۔ آہدے مسافر آؤ، کیڑھے رواج؟ آہدے سال تھئے اساں اتھاں ڳئے ہیں۔ اتھاں تاں ترائے ترائے ݙینہہ لوک پاݨی نین پیوݨ لے۔ اتھاں تاں 6 مہیناں دے ٻچے تسے کٹھے۔ میں بسم اللہ کراں۔ آہدے مسافر آؤ، پچھلے سارے رواج مک ڳئے نی، زمین دے مالک بدل ڳئے نی، زمین دے مقدر بدل ڳئے، جنرل بدل ڳئے، آرڈر بدل ڳئے۔ اچھا ہے نانا، اے جیڑھا پیدل ٹرݨ دا حکم ہے، کیندے واسطے ہے؟ آہدے مسافر آ، تفریق کوئی نہیں، کوئی ہووے، شہزادے ہوون، شہزادیاں پیدل آون۔ تساں چپ کر ڳئے ہو۔ غریب محمل دے پاسے ݙیکھ کے آہدے اماں، پیدل ٹرݨ دا حکم آ ڳئے۔ بسم اللہ، بسم اللہ۔ بی بی آہدی ہے سجاد، اتھاں پیدل تے میں ہے۔ ایہا پچھ لے کیندا حکم ہے؟ نانا پاک پردہ دار پئے پچھدن، پیدل ٹرݨ دا حکم تیݙے؟ آہدے مسافر آ، میں تاں نوکر ہاں، نگری دے مالکاں دا حکم ہے۔ غریب آہدا ناں چا۔ آہدے بسم اللہ الرحمن الرحیم، بادشاہ حسین ابن علی۔ تیݙے ٻچڑے جیون۔ آہدے ہیں مسافر، بادشاہ حسین دا حکم ہے۔ آہدے نہیں مسافر، او تاں کہیں کوں کجھ نہیں آہدا۔ غریب آہدا نانا، اگر کہیں کوں کجھ آکھیا، میں بھیݨ شام دفن کر کے نہ آواں ہا۔ واہ واہ، واہ واہ۔ میکوں بھائی حکم ݙتا ہے، ݙو ویݨ تاں میں کرنن بابا۔ اچھا، اے بادشاہ حسین دا حکم جو نہیں کہندے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے انہاں دی فوج the general ہے۔ اے سکا بھرا سݙویں دا نوکر ہے، ناں اسی سرکار عباس ابن علی۔ محمل تڑپی آہدی حیاتی ہوئی، ہک دفعہ ناں وت چا۔ پہلا بندہ ہے جیں سال دے بعد میݙے بھرا دا ناں ایݙا سوہݨا چائے، میݙا ہاں ٹھر ڳئے۔ واہ بھائی، واہ بھائی۔ بابا 11 دفعہ ناں چائے جناب جابر سخی عباس دا۔ بابا تریجھے محمل اچ غازی دیاں ݙو دھیاں سݨائے۔ جیویں دھیاں سݨائے، ایویں کہیں نہیں سݨا۔ ماں دے ڳل ٻاہیں پا کے آہدین، اماں، اے تاں سیݨی ہن۔ ہک سیݨی ہن، ݙوجھا بھیݨی ہن۔ تریجھی ڳل اے، سرداراں دیاں دھیاں ہن، ساݙے نوکری دا ہن۔ اماں چوتھی ڳل اے، حکم ساݙے بابے دے علی زین العابدین کوں آکھ اٹھ ٻلہاوے، ساکوں لہاوے۔ اساں ݙوہیں بھیݨیں اباہلیاں ٹردیاں ہیں، بابے کول ویندیاں ہیں، منت کریندیاں ہیں، آرڈر واپس گھن، ٹر نہیں سڳدی، پیر زخمی ہے۔ کھڑ کے نماز نہیں پڑھ سڳدی، ٻڈھڑی تھی ڳئی ہے۔ واہ بھائی واہ، بھائی واہ، بھائی واہ۔ بی بی آہدی ہے، نہ میݙیاں دھیاں اباہل نہیں کرݨی، میں وی لہساں۔ صرف لہساں نہیں، لہہ کے ٹرساں، میݙے بھرا دا پہلا حکم ہے۔ زندگی اچ غازی میݙیاں منین، میں بھرا دی منساں، میں ٹرساں۔ بی بی آہدی، اڄ میں ٹرساں، کل اتھائیں میݙے بھراواں دے سوارا ٹرسن۔ ٻہوں سوہݨے رو پئے ہو۔ میں تہاݙے بابے نال کوئی ڳل کرݨی ہے۔ پھپھی اماں جلدی کر، علی دی دھی۔ بابا ٻیٹھے تاں محمل اچ ہن۔ غازی دی مزار دے پاسے ݙیکھ کے آہدی ٻیٹھی ہے، غازی دور دیاں وسدیاں بھیݨیں تے ناراض بھرا نہیں تھیندے۔ جݙاں بھیݨ آوے ملکیت وچ نہیں ٹرݨ دے حکم۔ شالا وسدے آباد ہووو، شالا وسدے آباد۔ بی بی آہدی ہے، میں لہہ پوساں، میݙی نبھ ویسی، شالا رانی حکم منیندے۔ میکوں شام دے لوکاں ݙس چھوڑا ہے، کیویں پیدل سفر۔ بڑی اوکھی ڳل کریے، جیڑھی شروع کر کھڑا۔ ایویں دل آہدی ہے۔ چلو بزرگ رو پئین۔ جابر دے پاسے ݙیکھ کے آہدی، 60,000 دینار توں جابر گھدی ویر میݙے جاگیر، ایں جاگیر نورانی وچ ݙتئی ادھ حصہ۔ بی بی آہدی ہے، ونڄ آکھ جابر سرکار اپݨے کوں پئی آہدی آئی دلگیر، جݙاں پیکے شہر اچ بھیݨیں آون، اڳوں نہیں ہٹکیندے۔ یار سوہݨے رونے ہو، ہک بند میں ٻیا پڑھݨا ہے۔ مہاری جی آکھی مہاری، مہاری اگر اجازت ݙیویں، میں بھراواں نال کوئی ہجھ دیاں ڳلاں کرݨیاں۔ سید آہدے، اماں تساں مالک ہو؟ بی بی آہدی ہے، میں مالک ہاں تاں جابر کوں آکھ، اگر میں نہ لہاں تاں ول۔ نانا اماں پئی آہدی، اگر میں اٹھ توں نہ لہاں تاں توں چپ کر ڳئیں۔ جابر کنڈ کیتی ہے، کنڈ پچھوں ہتھ ٻدھ کے آہدے، مسافر آں، ول تعارف کرائے، کوئی اکبر دے پالݨ آلی ماں ہے۔ بی بی آہدی، نہ لہندی، کیندی جرات ہے جیڑھا میکوں لہاوے۔ بی بی آہدی، کوں آکھ کے ہویا، میں اجڑ کے ول آئی، جیندے ناں دے رعب پیا ݙکھیندیں، کوں تاں ٹرݨا ہی میں سکھائے۔ جݙاں وسدی آں میرے در دا دربان ہئی۔ چپ کر ڳئے وے۔ جناب جابر بانظر شاہ جی کوئی نروار نہیں کیتا، اٹھدا ٻہندا قبر عباس تے پواندی آ جھڑے۔ قبر کوں ہاں نال آکھیا تے تیݙی سرحد تے ہک قافلہ آ ڳئے۔ او کہیں ملک دی قید گزارے، کجھ باپردہ مستوراں ہن، رت روندے ہک۔ زندگی دا کوئی پتہ نہیں، بند پڑھ چھوڑو۔